اپݨی جان دا دشمن بݨ ڳئیں۔ 10 سال کنوں میں تیکوں کھلدا نی ݙٹھا۔ میݙی کھل، میݙی زندگی، میݙی خوشی صرف نازیہ ہے۔ جݙاں اونکوں میں واپس گھن امساں نا، ولا میݙا خوشیاں ہی واپس آ ویسن۔ پتر ہاشم، ایویں ڳاہلا نہ تھی۔ 10 سال تھی ڳن، پتہ نی او ہݨ کتھاں ہوسن۔ وحیدو تاں ہݨ تائیں نازیہ دی شادی کر چھوڑی ہوسی۔ نہ ابا، نازیہ صرف میݙی ہے۔ ابا سئیں، روٹی تیار تھی رکھی ہے، تساں کھا گھنو آ۔ پتر ہاشم، تساں بھیݨ بھرا ونڄ تے روٹی کھا گھنو، میں تھوڑا دیر نال کھوساں روٹی۔ ابا، اے تاں مجنوں تھی ڳئے، نہ روٹی کھمدے، نہ نندر کریندے، بس ہر ویلے نازیہ نازیہ کریندا رہندے۔ پیار چیز ہی ایجھی ہے، میں کیا کراں؟ پتہ نہیں اے کیہو جہا پیار ہے، جیں ادے دی اے حالت کر چھوڑی ہے۔ اے ہوا ڑی ہوا، میکوں ماہی ملا، میکوں ماہی ملا۔ اے ہوا ڑی ہوا، میکوں ماہی ملا، میکوں ماہی ملا۔ اوکوں آکھیں ذرا او، ہݨ تاں ول آ مٹھا، اے ہوا ڑی ہوا، اے ہوا ڑی ہوا، میکوں ماہی ملا، میکوں ماہی۔ نازیہ، کیوں اپݨے اے حال کیتی کھڑی ہے؟ خادم، میں تیکوں ہݨ کیا آکھاں؟ میرے کول تیرے کیوں دا جواب کینی۔ نازیہ، تیں نال میں اتنی محبت کرینداں جو تیں کنوں بغیر ہک پل وی نہیں جی سڳدا۔ خادم، توں ٻہوں چنڳا ہیں، لیکن اپݨے دماغ وچوں اے محبت دا خیال کڈھ چھوڑ خادم۔ پر کیوں؟ خادم، توں اپݨا وقت برباد پیا کریندیں۔ میں تیݙی تے کیا، میں کہیں دی وی نہیں تھی سڳدی۔ نازیہ، میں اپݨی دل وچ صرف تیݙی تصویر بݨائی ہے۔ ہیں وچ ٻیا کوئی وی نہیں آ سڳدے۔ خادم، ایں وستی اچ میرے کول زیادہ سوہݨیاں چھوکریاں۔ توں کہیں چھوکری نال وی شادی کر سڳدیں۔ میݙی نظر وچ تیں کنوں ودھ دنیا اچ ٻیا کوئی کائنی۔ میں اپݨی شادی کہیں ٻی نال کیویں کر سڳداں؟ اماں، اے خادم تہاݙے نال ملݨ واسطے آئے۔ کیوں پتر خادم، خیر تاں ہے؟ ہا اماں، خیر ہے، بس ایویں جو اماں کوں سلام کریندا ونڄو۔ ست بسم اللہ پتر، ہک توں تاں ہیں ساݙا خیال رکھݨ والا۔ اوئے شبیریا! او میں کتھاں تینوں پلاواں؟ میکوں پتہ کائنی۔ او میں کتھاں پلاواں تینوں؟ میکوں جوس پلا، جوس پلا، جوس پلا، جوس پلا، جوس پلا، جوس پلا۔ چلو پھر۔ پلا، او پلا، او پلا، او سݨدا وی نہیں۔ او پلا، او پلا، او پلا، او پلا۔ اوئے جوس نہ ہݨ تیݙا پیو ہی منے اوئے۔ اوئے توں کیویں نہ پلاویں، ہݨ تاں پورے ویلڑے دا ستیاناس تھیسے۔ اوئے بشیر پتر اٹھی ہݨ اوئے۔ اوئے اٹھی۔ اوئے 10 روپے گھن تے ویلڑا ساکوں ݙے۔ حاضر سائیں۔ اوئے ببلو کوں، اوئے ببلو کوں، اوئے جوس پلا، اوئے 10 روپے دا پلاویں، اوئے۔ 10 روپے ݙتے نہیں۔ برف سٹی ایندے وچ۔ آؤ سائیں۔ او نامرادا ݙیکھیں کتے گرم نہ ہووے۔ نہ سائیں۔ اڄ سندھی وی کیا یاد کریسے۔ خوش تھی اوئے۔ ٻیا ݙے۔ او ٻیا ݙے، او سوہݨا ڳالھ، او ݙیکھو۔ اچھا۔ اچھا، بھلا کوں کھیلا کر وے۔ پیسہ ݙے۔ پیسہ ݙے۔ اڑے پیسہ ݙے، اڑے بابا پیسہ ݙے، منهنجا ڏي، سڄو ويندو۔ اڙي ابو ڙي گهوڙا ڙي، مان برباد ٿي ويس ڙي۔ ابو ڙي گهوڙا، ابو ڙي مان برباد ٿي ويس، سڄو ويلڻو ئي چٽي آ منهنجو۔ ابو ڙي، ابو ڙي، ابو ڙي، گهوڙا ڙي، سڄو ويلڻو صحيح۔ خدا کے چل۔ Music continues. Music continues. Music continues. Music پتہ نہیں کیا ہے، پرندے نظر ہی نہیں آمدے۔ پرندے کوں پتہ چل ڳیا ہوسی کہ تساݙا آوݨ دا اڄ ویلا تھی ڳیا۔ جانو، تیکوں تاں پتہ ہے نا، اسلم کݙاہیں خالی ہتھ نہیں ویندے۔ جے تساں کوں پرندے دا گوشت کھاوݨ دا شوق ہے، تساں کہیں شکاری کوں رکھ گھنو۔ نہ جانو، نہ۔ جیڑھا مزہ اپݨے ہتھ دے شکار وچ ہوندے نا، او کہیں ٻئے دے ہتھ وچ نہیں آندے۔ ایویں وی ٹھیک ہے۔ تے اوندی موت وی اوندی موت کوں ݙیکھ تے کمب ویسی۔ باس، تہاݙی اے خواہش میں پوری کریساں۔ لہے نا وے چٻلا، لہے نا۔ ہولواں لہے نا تیکوں۔ آ ڳئی اوئے۔ اوئے آ ڳیا، آ ڳیا اوئے۔ اوئے چل ڈرائیور وچ ٻہوں۔ سائیں، جندو میکوں دھمکی ݙتی ہئی کہ اپݨا بندوبست کر گھنیں۔ ہوں تیکوں کیوں دھمکی ݙتی؟ ہیندی کوئی نہ کوئی وجہ تاں ہوسے۔ سائیں، ایندی یاری لوفر بندیاں نال ہے۔ سائیں، ایہو چوریاں کریندن، میݙے گھر دے نال آن تے چھوڑ کریندن۔ سائیں، میں اینکوں روکیا ہم، توں اساں بھرا ہوں۔ توں لوفراں کوں گھن تے آن تے میݙے گھر دے نال چھوڑ کریندیں۔ ایں ڳالھ اینکوں برا لڳے۔ جندو ہی سائیں میݙی چوری کرائی ہے۔ ٹھیک ہے۔ توں سݨا جندو۔ اے ویا سائیں سوتر اے۔ سائیں، میں ایندی چوری کریساں؟ ہیندا مطلب ہے کہ توں چوری کینی کیتی۔ ہاں سجاول، جندو آکھیندا کہ میں ہیندا چور کینی۔ سائیں، میں ایندے بھرا دی قسم گھنساں۔ اگر ایندا بھرا میکوں قسم ݙیوے تے میں سمجھساں ایہو میݙا چور کونی۔ ہاں پیرل، توں اپݨے بھرا دے کیتے قسم چن۔ سائیں، ݙو ڄاݨے دی میکوں مہلت ݙیو، گھر ونڄ تے میں ولا ہیں کنوں پچھ گھنساں۔ ٹھیک ہے بھائی، کل نہ تے پرسوں ولا پنچایت تھیسے۔ پتر، محبت کرݨ گناہ کائنی، پر محبت وچ اندھا تھی ونڄݨ گناہ ہے، جیڑھا توں کریندا پئیں۔ ابا، میکوں دل نال اجازت ݙے۔ ابا، ہوں کنوں بعد توں جان منگسیں نا، میں جان ہی ݙے ݙیساں۔ ابا، تساں ہݨ ادے کوں اجازت ݙیو۔ میں کوئی ایں حالت اچ نہیں ݙیکھ سڳدی۔ ابا، تساں ساݙے پیو وی ہو تے ماء وی ہو۔ اساں اپݨے دل دا حال کہیں نال کروں؟ ہیکوں اجازت ݙے ݙیو ہݨ۔ ابا، میݙے اتے تساݙے بڑے احسان ہن۔ اے میݙی عمر ہے، تساکوں میں کما تے کھواواں۔ پر ولا وی میݙا تساں بوجھ چاتی ودو۔ ابا، ہیں واری میکوں اجازت ݙیو۔ ٹھیک ہے پتر، توں ونڄ، میݙیاں دعائیں تیݙے نال ہن۔ خدا کریسے، تیݙا پیار تیکوں ضرور ملسے۔ پتر، میں تیݙی جدائی نہیں سہہ سڳدا، پر میں تیݙے اڳوں تے ایں نیاݨی دے اڳوں مجبور تھی تے تیکوں اجازت ݙیندا پیاں، اجازت ݙیندا پیاں۔ پتر، جیں ویلے میں تساں ݙوہاں کوں نہیں ݙیکھدا نا، لڳدے جو میݙی حیاتی مک ڳئی ہے۔ ابا، زندگی وفا کیتی تاں میں ضرور ول امساں۔ نہ پتر، نہ۔ ایویں نہ آکھ۔ خدا کرے میݙی حیاتی وی تیکوں لڳ ونڄے، تیکوں لڳ ونڄے۔ حارث، اے سب کہیں کیتے؟ باس، ٹھیک ہے۔ اوئے، ڈی ایم دی اے جرات کہ او کالو دے بندے ماری ویندے، لڳدے تاں ڈی ایم کوں اپݨی طاقت دی تھوڑی جھلک ݙکھاوݨی پوسے۔ باس، حکم کرو، تساں کیا چاہندو؟ جی ایم دی بربادی۔ میں اوکوں برباد کر ݙیساں۔ میں جی ایم دے ہتھ اچ پلݨ والا کٹورا نہ ݙتا تے میݙا ناں کالو نئیں۔ کیوں جو کالو دا ݙنگیا پاݨی نئیں منگدا۔ محراب۔ جی سائیں۔ ساݙے پہلوان کوں تیار کر، تاکہ ڈی ایم کوں وی پتہ لڳے کہ کالو میدان اچ آ ڳئے۔ بس، اوکوں برباد کرݨ واسطے ہک میں ہی کافی ہاں۔ حارث، اونکوں اوندی اوقات یاد ݙیوا ݙے، تاں جیویں اونکوں پتہ لڳ ونڄے کہ ہر پاکٹ مار ڈان نئیں بݨ سڳدا، نئیں بݨ سڳدا۔ Okay boss. اے، ہفتہ ݙے۔ اے، ہفتہ ݙے۔ اے، ہفتہ ݙے۔ اے، ہفتہ ݙے۔ حارث، اساں تیکوں اتھائیں کوئی غلط کم کینا کرݨ ݙیسوں۔ توں مظلوم ہیں، توں ٻہوں ظلم کیتے نی۔ تیݙی اے ہمت کہ توں حارث دا رستہ رکیندا پئیں۔ لڳدے ہیکوں اڄ موت چاہ تے آئی ہے۔ حارث، اساں تیکوں کوئی غلط کم کینا کرݨ ݙیسوں۔ حارث، ہیکوں گولی نال پروڑ کر چھوڑوں، گولی مار ہیکوں۔ نہ، نہ، آپاں ہیکوں جان توں نہ مریسوں۔ آپاں ہیکوں ایہو جہی سزا ݙیسوں تاں ہوکوں اپݨی طاقت دا اندازہ تھی ویسے۔ اوئے، تیکوں جو میں روکیا ہم، ساݙا رستہ نہ روک۔ کیوں رستہ ساݙا روکی؟ ہیندا انجام تاں ݙیکھ گھدی نا۔ انہاں کوں کئیں مارے؟ میں پچھدا انہاں کوں کئیں مارے؟ کیا میݙے سوال دا جواب تساں کنے کونی؟ سر، تساں ساݙے کنوں پچھدے پیو۔ اے تساں وی ڄاݨدے ہو انہاں کوں کئیں مارے۔ تے تساں ہوں ویلے کتھاں ہاوے جیڑھے ویلے انہاں کوں بے دردی نال ماریا ڳئے؟ انسپکٹر عامر دی وردی اچ ہک دھاڳا وی حرام دا نہ ہوسی۔ جیں ویلے انہاں کوں کوئی مریندا پیا ہا، تساں انہاں دی مدد نہ کر سڳدے ہاوے؟ انہاں دی مدد نہ کر سڳدے ہاوے، کم سے کم ہک کال تاں کرو تھاݨے تے۔ تساں وچوں کوئی وی ہک انہاں دے خلاف گواہی ݙیوے، میں اوندی حفاظت وی کریساں تے ایکشن we چیساں۔ سر، میکوں لڳدے کہ انہاں دے اندر دی انسانیت مر چکی ہے۔ کیا تہاݙے اندر دی انسانیت واقعی مر ڳئی ہے؟ تہاݙے وچوں کوئی ہک ہی کونی جیڑھا انہاں دے خلاف آواز چا چاوے؟ اڄ اے مرن، کل تہاݙے پیو مرسن، بھرا مرسن، دوست مرسن یا رشتہ دار مرسن، کیا تساں انہاں دے خلاف وی آواز کونا چیسو؟ اوئے اپݨے آپ تے ترس کرو، ترس۔ سر، تساں پتھریں اچ ٹکراں نہ مارو، انہاں کنوں کوئی انہاں دے خلاف گواہی کائنا ݙیسی۔ انہاں دیاں لاشاں پوسٹ مارٹم واسطے چوا ڄلو۔ D M! D M! D M! D M! D M! D M! وکی، تیݙا اے حال کئیں کیتے؟ باس، کالی گروپ۔ اوئے، ایکوں چا ڄلو اندر۔ اوئے، ایکوں اندر چا ڄلو تے ایندی پٹی شٹی کرو۔ السلام علیکم، I am Inspector Aamir. او انسپکٹر صاحب، اندر ڄل تے ٻہندے۔ میں ٻہݨ کائنی آیا۔ اڄ تہاݙے کجھ بندے مر ڳئے ہن، تہاکوں کہیں تے شک ہے؟ نہ انسپکٹر صاحب، میکوں کہیں تے شک کائنی۔ یاد کرو، شاید تہاݙا کوئی دشمن ہووے۔ تھی سڳدے جو میݙا کوئی دشمن ہووے، پر میکوں پتہ کائنی۔ ڈی ایم، میں ڄاݨداں کہ تیکوں پتہ ہے کہ تیݙے بندیاں کوں کئیں مارے، لیکن ہک ڳالھ یاد رکھیجو، قانون کوں اپݨے ہتھ اچ گھنݨ دی کوشش نہ کریجو۔ میݙے خیال اچ سر دی ڳالھ تہاݙی سمجھ اچ آ ڳئی ہوسے۔ میکوں سمجھاوݨ دی ضرورت کائنی، ہݨ تساں ونڄ سڳدے ہو۔ باس، انسپکٹر میکوں کجھ ٹیڑھا لڳدے۔ کیوں؟ باس، حکم کرو تاں اوندا ٹیڑھا پن کڈھ چھوڑوں۔ نہ، او نواں نواں ہے، فی الحال اوندے وچ ٻہوں گرمی ہوسے، ہولے ہولے او آپ ہی ٹھڈا تھی ویسی۔ ہاں۔ ابا، ادے دی ٻہوں یاد پئی امدی ہے۔ ہاں دھی، توں سچ پئی آہدی ہیں۔ میکوں وی ایویں لڳدے جیویں سارا وسیب ویران تھی ڳئے۔ اچھا دھی، توں ہݨ گھر ڄل، میں کماد کوں پاݨی لا تے شام تک آ ویساں۔ اچھا ابا۔ تساں کیوں اتھاں کھڑے وے؟ پتہ کینی۔ تہاکوں اے پتہ کینی کہ تساں اتھاں کیوں کھڑے وے؟ پتہ کینی میکوں کیا تھی ڳیا۔ میں تاں ہک شکاری ہم، پر پتہ کینی کیجھے ویلھے میں شکار تھی ڳیاں۔ میں تہاݙی ڳالھ دا مطلب نی سمجھی۔ تساں ٻہوں خوبصورت ہو، خدا تساں کوں بری نظر توں بچاوے۔ جناب، اڄ کیا ڳالھ ہے؟ موڈ کیوں آف ہے تہاݙا؟ حارث، میں تیکوں ایویں نہیں ݙیکھ سڳدی۔ کیوں؟ کیوں؟ اے کیوں دا جواب اپݨے دل کولوں پچھ۔ ݙیکھ سلمیٰ، اے خیال توں اپݨے دل اور دماغ کنوں کڈھ چھوڑ تاں اچھا رہسے۔ میں تیݙا خیال اپݨے دل اچوں کیوں کڈھاں؟ میکوں ݙساؤ تاں سہی تساں۔ تیں کولوں بغیر میں ہک لحظہ نہیں رہ سڳدی۔ بس۔ میݙی زندگی دی شام کیڑھے ویلے تھی ونڄے، کوئی پتہ کونی۔ کیوں جو اساݙا کم ایہو جیہا ہے۔ کیوں جو موت کوں اساں اپݨے مونڈھے تے چاتی ودوں۔ تیں نال گزاریا ہک لحظہ وی میرے کیتے 100 سال دے برابر ہے۔ بس، بس ہک واری آکھ ݙے کہ میں وی تیں نال پیار کرینداں۔ اے ناممکن ہے۔ پیار اچ کجھ وی ناممکن نہیں ہوندا۔ موت دی بازی کھیݙݨ والے پیار دی بازی نہیں کھیݙ سڳدے۔ جان، پیار دی بازی کھیݙ کے تاں ݙیکھ، ساری دنیا بھل ویسی۔ پر میݙا کم اے دنیا والے نال ہے۔ میں اگر انہیں کوں بھلا چھوڑیا تاں اے میکوں تڑپا تڑپا تے مار چھوڑیسن۔ او تڑپ تے کجھ وی کینی۔ ہک واری پیار اچ تڑپ تاں ݙیکھ۔ سلمیٰ، توں پاڳل ہیں۔ جان، میں واقعی تیݙے پیار اچ پاڳل ہاں۔ اسلم، توں اتھاں کیا کریندا ودیں؟ انتظار۔ کہیں دا؟ تیݙا۔ کیوں؟ پتہ نہیں کیوں، جݙاں نتھی تیکوں ݙٹھے، دل ایویں آکھدے جو ہر ویلے میں تیں نال رہاں۔ پتہ نہیں نسیمہ، تیں کیڑھا جادو کیتے، تیں کنوں بنا میں ادھورا تھی ڳیاں۔ ہر پاسوں توں ہی توں نظر امدی ہیں۔ میں کوئی جن بھوت تاں کینی جیڑھی تیکوں ہر پاسوں نظر امدی رہندی ہاں۔ توں جن بھوت کینی ہیں، توں تاں او پری ہیں جیڑھا میݙا دل چوری کر تے اݙ ڳئی ہے۔ کیا؟ میکوں تیں نال پیار تھی ڳئے نسیمہ، میں تیں کنوں بغیر نہیں رہ سڳدا۔ پر توں تاں ہک زمیندار دا پتر ہیں، میں تاں ہک غریب دی دھی ہاں۔ میں تیݙے تے اعتبار کیویں کراں؟ نسیمہ، جے تیکوں میݙے پیار تے یقین کونی ہے، میں اپݨی جان ݙیوݨ دے کیتے وی تیار ہاں۔ نہ اسلم نہ، توں ایویں نہ آکھ، میکوں تیݙے تے اعتبار ہے۔ ڈھولا ڈی ایم، توں اتنا وݙا تھی ڳئیں کہ تیں کالو دا رستہ روکے۔ تیکوں شاید اے پتہ کوئی نہیں کہ کالو اوں کالے طوفان دا ناں ہے کہ جیڑھا تیں جیہیں مچھریں کوں ایویں اݙا سڳدے۔ اے تیݙی بھل ہے۔ تیݙے سامݨے او پہاڑ کھڑے جینکوں تیں جیہے ہوا دے جھونکے کجھ نہیں کر سڳدے۔ اوئے، اے سینہ فولادی ہے، فولادی۔ ایندے وچ او لاوا بھریل ہے جیڑھا وݙے وݙے پہاڑیں کوں وی پاݨیاں دے وہا چھوڑے۔ کالو، اپݨے سینے کوں شیشے وچ ہک واری ضرور ݙیکھیں۔ اینکوں سب توں پہلے میݙی گولی چھلنی پئیسی۔ وئے، اڄ تئیں او لوہا نہیں بݨیا جیڑھا کالو دا سینہ چیر سڳے۔ اوئے، میں چاہندا تساں ساریاں کوں ہک منٹ دے اندر ڈھیر کر چھوڑاں، پر نہ، میں تیکوں تڑپا تڑپا تے مریساں۔ ڈی ایم، ایں بھل اچ نہ رہیں۔ تیکوں اے تاں پتہ ہے نا کہ کالو دی اکھ اچ اکھ پاوݨ آلا زیادہ دیر ایں دنیا تے نہیں رہندا۔ ڈی ایم او شکاری باز ہے، صرف اکھیں دا شکار کریندے۔ ہا، او جیں ویلے اکھیں کڈھیندے تاں خود چہرے کوں وی پتہ نہیں لڳدا کہ کہیں اکھیں کڈھیاں۔ ہا۔ باس، جے تساں حکم کرو تاں ہیکوں تے ہیندے کچرے کوں ہک منٹ اچ اݙا ݙیوں۔ نہ حارث، کالو دا ہک اصول ہے کہ او اپݨے دشمن کوں اطلاع ݙے تے مریندے، تے اے وی ٻہوں جلد مرسی، ٻہوں جلد مرسی۔ اوئے کبوترا، زیادہ پھڑکݨ دی کوشش نہ کر، نہ تے تیݙے پر کٹ چھوڑیسوں۔ اے تاں تیکوں وقت ݙسیسی کہ کون کہیں دے پر کٹیندے۔ لڳدے ہیں پرندے دا سینہ میکوں چیرݨا پمسے۔ کالو، اے چہرے کوں غور نال ݙیکھ، غور نال۔ جݙاں وی تیݙی موت آئی نا، ایہو چہرہ تیݙے سامݨے ہوسی۔ ہا۔ ڈی ایم، میں تیکوں ایہو جی ذلیل موت مریساں کہ دنیا اوندیاں مثالاں ݙیسی۔ اوئے، شیریں دی موت تیں جئے گدڑ نی کر سڳدے۔ ویلا آوݨ ݙے، ول تیکوں اپݨی اوقات دا پتہ لڳ ویسی۔ صرف ہک گواہ دی ضرورت ہے، صرف ہک گواہ دی۔ میں کالی تے ڈی ایم دا نقشہ ایں دنیا توں مٹا چھوڑیساں۔ سر، ایں شہر دے وچ ایجھا کوئی وی بندہ کینی جیڑھا انہیں دے خلاف آواز چا چاوے۔ ایندا مطلب ہے میکوں آپ ہی کجھ کرݨا پوسی۔ سر، تساں اپݨی جان کوں کیوں خطرے وچ پیندے پئے ہو؟ سر، اتھاں دے سارے انسان مرے ہوئے۔ انہاں کوں اپݨی کوئی فکر کینی، تاں اساں کیوں فکر کروں انہیں؟ سر، عابد صحیح پیا آہدے۔ عابد، جے ساݙی سوچ وی انہاں جئی تھی ونڄے، تے ساݙے وچ تے انہاں وچ کیا فرق رہسی؟ میکوں انہیں دے اݙے دیاں مکمل رپورٹاں ݙے، کتھ ہن تے کیا کاروبار ہے۔ میں آپ ہی ایکشن چیساں۔ سر، جیویں تساں چاہندو اونویں تھیسے۔ کیلے آلا، سیب آلا، کیلے آلا، سیب آلا، چوڑ کیلے آلا، سیب آلا۔ ابڑے۔ مقدر تے ویٹھی آں، اس واری وی موٹے اساں کوں رولے چھݙیو آہے، مونکوں موٹے ببلو برباد کرے چھݙیو آہے۔ آئوں ادھر تے مال وٹھی تے ویچیاں، ہاݨے وی ببلو اساں کوں برباد کندو، ہاݨے فروٹ آرو مونکوں مارے ویندو، ہاݨے بوڑے آئوں اتھاں بھڄی جان چھڑایا تو۔ اساں کتھ ونڄݨے، ݙینہہ چوڳ تاں چڳدیاں لنگھ ویندے۔ اللہ سئیں دے ناں تے ݙیو بابا۔ ٻہے پچھدن نت اساں کتھ ونڄݨے۔ اللہ تساں خوش رکھے۔ اللہ سئیں دے ناں تے ݙیو بابا۔ اللہ سئیں دے ناں تے ݙیو بابا۔ اساں کتھ ونڄݨے، ایہو خوف نسیم نی سمݨ ݙیندا۔ ہے کتنی وتھ اساں کتھ ونڄݨے۔ میکوں دانش مند تسلیم نہ کر، دیوانہ سمجھ کے مل پو۔ ہیں شمع وانگ حرارت وچ او پروانہ سمجھ کے مل پو۔ چلو اپݨا سمجھ کے ڳل نہ لا، بیگانہ سمجھ کے مل پو۔ ممتاز گزشتہ روزیاں دا فطرانہ سمجھ کے مل پو۔ اے ہوا ڑی ہوا، میکوں ماہی ملا، میکوں ماہی ملا۔ اے ہوا ڑی ہوا، میکوں ماہی ملا، میکوں ماہی ملا۔ اوکوں آکھیں ذرا او، ہݨ تاں ول آ مٹھا، اے ہوا ڑی ہوا، اے ہوا ڑی ہوا، میکوں ماہی ملا، میکوں ماہی ملا۔ پتر، توں کون ہیں؟ چاچا، میں ہک اڄݨ فقیر ہاں۔ پتر، توں میکوں فقیر تاں نہیں لڳدا، ولا ایں حال اچ ودا ہیں؟ چاچا، میں اپݨے محبوب کوں لبھیندا وداں۔ جیڑھا میرا بچپن دا پیار ہے۔ اساں وچھڑ ڳئے سے، ولا نہیں ملے۔ ہوں کنوں بغیر میں کجھ ہی کونی۔ چاچا، دعا کر، میکوں اپݨا محبوب مل ونڄے۔ سبحان اللہ، میں تاں سوچیندا ہم سچے پیار دنیا توں ختم تھی ڳئے، پر تیں جیہے دیوانے کوں ݙیکھ تے ایویں لڳدے سچا پیار دنیا تے اڄݨ ودھا ہے۔ پتر، میݙا دل آکھدا ہے تیݙا پیار تیکوں ضرور مل ویسی۔ پتر، تیکوں پیار مل ویسی، انشاءاللہ، انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ۔ نسیمہ، کݙاہیں ایہو سوچا وی نہ ہا تے میکوں وی پیار تھی سڳدے۔ پر تیں پتہ نی پہلی نظر وچ کیا جادو کیتا جو میݙا سب کجھ چوری کر گھدا۔ واقعی اسلم، پیار وچ وݙی طاقت ہوندی۔ میں بھرا کوں ایویں پاڳل سمجھدی ہاں، پر میکوں ہک خوف ہے۔ کیجھا خوف؟ اسلم، توں ٻہوں امیر ہیں، میں غریب ہاں۔ ساکوں اے دنیا والے ہک تھیوݨ نہ ݙیسن۔ میکوں دنیا والیاں دی کوئی پرواہ کونی نسیمہ، صرف توں میݙا ساتھ ݙے، میں ساری دنیا دا مقابلہ کر گھنساں۔ پر میں تیں کنوں بغیر نہیں رہ سڳدا۔ اسلم، توں میݙے جسم وچ ساہ وانگوں ہیں۔ میں وی تیرے بغیر نہ رہ سڳدا۔ جے توں میکوں چھوڑ تے ڳیا، میں مر ویساں۔ نہ جانی، نہ۔ ایویں نہ آکھ۔ خدا کرے، میݙی زندگی وی تیکوں لڳ ونڄے۔ او نسیمہ! ابا، او میں۔ ڄل توں گھر ڄل۔ چاچا، میں نسیمہ پیار کرینداں، تے ایں نال شادی کرݨ چاہنداں۔ توں اڄݨ ٻال ہیں، تیݙے گھر والے میݙی دھی کوں قبول کائنا کریسن۔ تے سݨ گھن، اڄ توں بعد میݙی دھی کوں ملݨ دی کوشش نہ کریں، کوشش نہ کریں۔ چاچا، میں اپݨے گھر والیاں کوں تیݙے گھر ضرور گھن آساں، ضرور گھن۔